اللہ دے قرآن تو بعد دا آغاز کریے، اللہ نے قرآن مجید اندر عجب انداز نال صحابہ دے آنسواں دا جھڑیاں لائیاں نے، فرمایا اللہ کریم نے فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ، فرمایا جدوں او لوگ سن دے نے جو اللہ نے اپنے رسول تے نازل فرمایا، اے میرے پاک پیغمبر، اے میرے نبیاں دے سردار پیغمبر، اے میرے لاڈلے اور چہیتے محبوب محمد، ترا اعینہم تفیض من الدمع مما عرفوا من الحق، اے میرے پاک پیغمبر تسی انہاں دیاں اکھاں دے وچوں اتھرو بیندے ہوئے ویکھدے ہو، تسی ویکھدے ہو جدو تسی اللہ دا قرآن بیان کردے ہو، انہاں دیاں اکھاں دے وچوں اتھرو جاری ہو جاندے نے، انہاں دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے، کیوں؟ کیوں جو نما عرفوا من الحق، انہاں نے حق بات نو پہچان جو لے آئے، انہاں نے قرآن اور سنت نو پہچان جو لے آئے، اس کر کے انہاں دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے، او حق کیڑا ہے؟ آ انہاں پیارے عثمان، عثمان میرے نبی جی دے دورے داماد عثمان رضی اللہ تعالی، پیارے عثمان میں قبرستان اندر چلے جاندے، حضرت عثمان دے ایک غلام بیان کر دینے، پیارے عثمان ایک قبر تے بیٹھ جاندے، اتنا زیادہ روندے، اتنا زیادہ روندے کہ پیارے عثمان دی داڑھی مبارک اتھروں نال تر ہو جایا کر دی، اللہ اللہ، ایک دن سوال کرن والا سوال کر رہے، کہندا امیر عثمان جی، ویسے تے پیارے محبوب پیغمبر قبر تے حشر دے معاملات وی ڈسکس کر دینے، پیارے پاک پیغمبر ویسے تے جناب جہنم دیاں ہولناکیاں وی سنایا کر دینے، ویسے تے پیارے محبوب پیغمبر ایویں جناب پل سرات دے وی تذکرے چھیڑیا کر دینے، او دو اتنا زیادہ نہیں روندے جدوں جناب قبر تے حشر دے معاملات میرے نبی جی بیان فرما دینے، جدوں تسی قبر تے آ کر کے بیٹھ دے ہو، او تو اتنا زیادہ تانو رونا کیویں آ جاندا ہے؟ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ فرما دے نے، اے میرے تو سوال کرنے والے پیارے محبوب پیغمبر دی زبان اقدس و اطہر و اعلی و اولا تو سنے ہیں کہ پیارے محبوب پیغمبر نے فرمایا ہے کہ قبر ساریاں آخرت دیاں منزلاں تو پہلی منزل ہے، جیڑا بندہ اس پہلی منزل تو کامیاب و کامران ہو گیا ہے او دے واسطے اگلیاں منزلاں آسان ہو جان گیاں ہیں، پیارے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی یہ بات سن کر کے مینوں بڑا رونا آندا ہے، حضرت عثمان بڑے روندے نے تے قبر تے بیٹھ کر کے بڑے روندے نے، کیوں جو اللہ نے حق نو پہچان لے آئے اور ان لوگاں نو درس دے چھوڑے آئے جیڑے قبر دے عذاب دے من کرنے، یعنی جڑے عذاب قبر نو نہیں پہچان دے نے، انہاں نو حق دا اعلان سنا چھڑے آئے، انہاں نو پیارے عثمان دے رونے نے اے دسیا ہے کہ قبر دا عذاب برحق، اس کر کے اسی تے اعلان کر دے آئے، صحابہ تے اعلان کر دے چلے گئے، میرے نبی دے صحابہ سانو ہی درس دین دے چلے گئے، تسی بھی ایویں عرضاں لایا کرو جویں اسی عرضاں لاندے ہیں، یقولون ربنا آمنا فاکتبنا مع الشاہدین،
اللہ سونے ربنا اے ساڈے رب جی آمنا اسی مان لے آئے فک تبنا تو سانو لکھ لے ان لوگاں دے اندر معشاہدی جنہاں نے شہادت دی گواہی دے چھوڑیے جنہاں نے اشہد اللہ الہ الا اللہ پڑھ لے آئے اللہ اکبر اللہ اللہ ویکھنا ایک ایسی گواہی ہے اللہ اللہ جناب سنن ابن ماجہ اندر روایت موجود ہے حضرت امیر المومنین خلیفۃ المسلمین جناب عمر رضی اللہ تعالی میرے پاس پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سسر حضرت عمر رضی اللہ تعالی میرے نبی جی دی خدمت اقدس دے اندر حاضر ہوئے حضور دی خدمت عالیہ دے اندر حاضر ہوئے میرے نبی جی ایک کمرے دے اندر موجود نے حضرت عمر رضی اللہ تعالی میرے نبی جی اس کمرے دے اندر تشریف فرمانے پیارے پاک پیغمبر دی کمر مبارک تے حضرت عمر دی نظر پہ جان دیئے چٹائی جس تے میرے پاک پیغمبر لیٹے ہوئے سن اس چٹائی دے نشان حضرت جناب رسول اللہ دی کمر مبارک تے نظر آئے حضرت عمر ویکھ دے نے کمرے دے اندر آسے پاسے نظر دوڑائی ایک جناب مشک پئی ہوئی ہے جے اندر پانی موجود ہے ایک جناب ببول دے پتے کچھ پے ہوئے نے اللہ اللہ پیارے عمر رضی اللہ مسلمان لو اے فیصلہ بادی ہو اے گلشن حرم اندر تشریف لے آنے والے ہو پیارے عمر میرے نبی جی دی کمر مبارک تے ہو نشان پے ہوئے کر کے رون لگ جاندے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو عرض کر دینے اللہ دے رسول اسی تواڈے تے ایمان لے کر کے آئے ہیں تسی اللہ دے رسول ہو تواڈے تے اللہ اپنی وحی گلا دائے اللہ اللہ اے پیارے پاک پیغمبر تواڈے کول تھوڑا جیا پانی موجود ہے تھوڑے جے ببول دے پتے موجود نے اللہ اللہ ایک چٹائی ہے جے دے نشان تواڈی کمر مبارک تے نظر آ رہے نے او در قیصر و کسرا نے اللہ دے رسول اللہ کول ایویں باغات موجود نے ایویں نہراں چلدیاں یا نظراں دیاں نے دنیا دی دولت تے دنیا دی فراوانی اونا کول موجود ہے حالانکہ اللہ دے رسول تسی اللہ دے پیغمبر ہو تسی اللہ دے برگزیدہ نبی ہو اے پیارے پاک پیغمبر دنیا دی دولت تے تواڈے کول ہونی چاہیدی سی تواڈا زیادہ حق بندا ہے پیارے عمر رو کر کے میرے نبی جی نے یہ بات عرض کر دینے حضرت نے فرمایا اے میرے پیارے عمر الا ترضى ان تكون لنا الآخرة ولهم الدنيا اے پیارے عمر انہاں نو اللہ نے دنیا اندر دنیا دے نال نواز چھڑیا اے ساڈے واسطے اللہ نے آخرت رکھی اے جے بارے اللہ دا قرآن بولیاں بولدا اے وللآخرة خیر لک من الاولى دنیا ساڈے واسطے نہیں ہے اے میرے عمر ساڈے واسطے اللہ نے آخرت دا ذخیرہ بنا چھڑیا ہے آخرت اندر جنت رکھ چھوڑی ہے اے دنیا تے دنیا دا مال نہ کافراں نوں نصیب ہوئے اللہ اللہ پیارے عمر رضی اللہ تعالی نو نے اس بات دی گواہی دے چھڑیے حضرت فرماتے ہیں عمر جدو تو آگ چھڑیا ہے نا اشہدو
واشهد ان محمدا عبده ورسوله. اے پیارے عمر جدو تسی اے بات دی گواہی دے چھوڑیے پھر دنیا دی فکر نہ کرو بلکہ آکھو ربنا آمنا فاکتبنا مع الشاہدین. جدو گواہی دین والے بن گئے پھر دنیا دے مال دی حسرت نہیں رکھنی ہے, پھر جنت تے نظر رکھنی ہے. اللہ اکبر, اللہ اللہ. صحابہ اس طرح گواہی دیتا کردے سن, فرما دے سن کہ عزت ذلت قبضے اس دے عالی شان الہی, عزت ذلت قبضے اس دے عالی شان الہی, او سدی ذات مقدس اندر او دائم بے پرواہی ہے, او اپنی مرضی والا جو چاہے سو کردا ہے, او اپنی مرضی والا جو چاہے سو کردا. ایک اکلا باج شریکوں ہے سلطان امردا, ربنا آمنا فاکتبنا مع الشاہدین. اس وجہ تو سانو بھی جناب ایمان لیانا چاہید ہے اور گواہی دینی چاہید ہے کہ اشہد اللہ الہ الا اللہ, او دے بعد اپنے اللہ دی یاد اندر رہنا چاہید ہے. صحابہ نے جو آنسو بائے انہیں اپنے اللہ دی یاد اندر رو رو کر کے اپنے اللہ نو منانا ہے, اللہ اکبر اللہ اللہ. ویسے ساڈے معاشرے اندر ایک جملہ بڑا ہی مشہور ہے کہ جڑا جناب ہسدا ہسانا ہوئے اللہ اکبر, جڑا مزاحیہ گلاں تے ہسدا بھی ہوئے مزاحیہ گلاں کردا بھی ہوئے او دے بارے مشہور کیتا جاندا ہے, اے بڑا جناب اللہ اکبر اے تے دل دادا بندہ ہے, ادا تے دل جناب اللہ اکبر بڑا ہی جوان ہے, اسی طرح جناب اللہ اکبر اے تے بڑے دل والا ہے, زندہ دل آدمی ہے, زندہ دل انسان ہے. حالانکہ قرآن اے دے برعکس ایک معاملہ بیان فرماند ہے, اللہ دے قرآن دا دوسرا مقام, ایک مقام سمجھایا ہوں دوسرا مقام اللہ کریم نے اعلان فرمایا فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا. محبت کر میں قرآن دیاں جھڑیاں لاوا, اج قرآن سنا سنا کر کے صحابہ دے اتھرو صحابہ دے انجو صحابہ دے انسو سنانے نے اور جناب یادگار مضمون ہو جائے, کیوں جو اللہ دا قرآن پڑھیا جائے پھر مضمون جناب تا قیامت زندہ رہندا ہے. اگر قرآن دے علاوہ صرف دنیا دے کسے کہانیاں کون یا صحابہ دے بناوٹی کان کسے کہانیاں میں سناندا چلا جانا ہے او دے نال گل بات نہیں بننی ہے, صحیح سند دے نال احادیث مبارکہ دے وچوں صحابہ دے ہنجواں دا ذکر ہوئے گا, اللہ دے قرآن دے وچوں اصحاب رسول اللہ دے آنسواں دا ذکر ہوئے گا. توجہ کر دے چلے جانا ہے, اللہ کریم نے قرآن اندر فرمایا ہے فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا. فرمایا ہے
مسلمانوں تانوں چاہی دے ہسیا تھوڑا کرو اور اللہ دی بارگاہ اندر رویا زیادہ کرو, ہسنا تھوڑا ہے اور رونا زیادہ ہے. اللہ اللہ پیارے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اسے کر کے تے پیارے پاک پیغمبر نے ایک مقام تے میں ارشاد فرمایا. اللہ اللہ صحیح بخاری اندر واقعہ موجود ہے, حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی نو بیمار نے پیارے پاک پیغمبر دے نال حضرت عبد الرحمن بن عوف حضرت سعد بن ابی وقاص پیارے عبداللہ ابن مسعود یہ تینوں صحابہ رضی اللہ تعالی عنہ میں یہ تینوں صحابہ میرے نبی جی دے نال سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ دی تیمارداری واسطے گئے نے. حضرت سعد بن عبادہ بہت زیادہ بیمار نے بہت زیادہ بیمار نے انہیں صحابہ دا درمیان انہیں جناب ہجوم اکٹھا ہوا ہے. پیارے پاک پیغمبر دے نال تینوں صحابہ گئے نے نا حضرت نے ویکھیا اتنا زیادہ ہجوم اکٹھا ہو گیا ہے اتنا زیادہ رش پیا ہوا ہے. پیارے پاک پیغمبر فرما دے نے او مٹھڑے او کدرے سعد اللہ دے حضور تے نہیں پیش ہو گئے, کدرے سعد وفات تے نہیں پا گئے نے. حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ نو اتنے زیادہ بیمار سن پیارے پاک پیغمبر نو جناب لوگاں نے عرض کیتا ہے نہیں اللہ دے رسول اجے تک زندہ نے اجے تک وفات نہیں پائیے. حضرت جناب رسول اللہ اگے ودھے نے پیارے پاک پیغمبر نے سعد بن عبادہ نو ویکھیا شدید بیماری دے نال پیارے سعد بن عبادہ نڈھال پے ہوئے نے. اللہ اللہ اتنی زیادہ بیماری ویکھ کر کے پیارے پاک پیغمبر رون لگ گئے, میرے نبی جی دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے. پھر جان دے او نہ مسلمانوں میرے نبی جی روندے نے تے نال نال حضرت دے صحابہ وی میرے نبی جی دی اقتداء اندر رون لگ جاندے نے. اج میں توں ایسے مسلمان ہاں ساڈے تے دل پتھر ہو چکے نے, چاہے جناب رسول اللہ دے آنسو سن لو چاہے اصحاب رسول اللہ دے آنسو سن لو چاہے قیامت دیاں اولاکیاں سن لو, ساڈی اکھ دے وچوں پانی دا ایک قطرہ وی نہیں آندا اے جو کنیاں تے آ کر کے سک جاوے. اے میرے نبی جی دے صحابہ حضرت نو روندیاں ویکھدے نے حضرت دی اقتداء اندر میرے نبی جی دی اتباع کردیاں ہویا حضرت دے صحابہ وی رون لگ جاندے نے. اللہ اللہ پیارے پاک پیغمبر دی اقتداء اندر حضرت دے صحابہ روئے, ایسے کر کے تے کسی اللہ والے نے جڑیاں لائیاں نے کہ وہ جس کے آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں, وہ جس کے آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے. اور ربنا آج دے جمعۃ المبارک وچو یاد کر کے لے جاؤ اور بار بار پڑھیا کرو ربنا ربنا آمنا فاکتبنا مع الشاہدین. یہ یاد کر کے لے جاؤ, یہ بڑا اعلیٰ ورد اللہ دے قرآن دا, جو کردے رہو گے اللہ میرے تواڈے گناہ معاف فرماندا رہے گا. اللہ اکبر اللہ اللہ. حضرت سعد بن عبادہ دی اتنی شدت بھری بیماری ویکھ کر کے پیارے رسول اللہ رون لگ جاندے نے, حضرت دے صحابہ بھی میرے نبی جی دی اقتداء اندر اپنی اکھاں دے وچوں آنسو بہن لگ جاندے نے. اصحاب رسول اللہ کے آنسو صلی اللہ علیہ وسلم. ہن پیارے پاک پیغمبر نے جدو ویکھیا صحابہ رون لگ گئے نے, میرے نبی جی صحابہ بلنے مخاطب ہوئے, حضرت فرماتے ہیں صحابیو
ਇਹ ਤੁਹਾਡੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਜੋ ਅਥਰੂ ਨਿਕਲੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਹੋਇਆ ਕਰਦਾ, ਇਹਨਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਪਕੜ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਰਦਾ। ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਗਮਜ਼ਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਇਸ ਕਰਕੇ ਵੀ ਅੱਲਾਹ ਕਦੀ ਅਜ਼ਾਬ ਨਹੀਂ ਘਲਿਆ ਕਰਦੇ। ਹਾਂ, ਇਸ ਜ਼ੁਬਾਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਜ਼ਰੂਰ ਜ਼ਰੂਰ ਅਜ਼ਾਬ ਭੇਜਿਆ ਕਰਦੇ ਨੇ। ਮਤਲਬ ਕੀ ਹੈ? ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਜ਼ੁਬਾਨ ਦੀ ਹੈ, ਅਗਰ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜਿਆ ਜਾਏ ਤੇ ਅੱਲਾਹ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਫਰਮਾ ਛੱਡਦਾ। ਕੁਰਾਨ ਪੜਿਆ ਜਾਏ ਅੱਲਾਹ ਆਪਣੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਬਾਰਿਸ਼ ਦੀਆਂ ਕਤਰਿਆਂ ਤਰ੍ਹਾਂ ਵਸਾਉਂਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਮਗਰ ਜਦੋਂ ਮਈਅਤ ਇਸ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਨਾਲ ਨੌਹਾ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਜਾਏ, ਵੈਣ ਤੇ ਵਾਹ ਵੈਲਾ ਕੀਤਾ ਜਾਏ, ਗਿਰੇਬਾਨ ਚੌਕ ਕੀਤੇ ਜਾਣ, ਸਿਰ ਅੰਦਰ ਮੱਟੀ ਪਾਈ ਜਾਵੇ, ਇੱਕ ਦੂਸਰੇ ਦੇ ਨਾਲ ਇਵੇਂ ਜਨਾਬ ਲੱਗ ਕਰਕੇ ਇਤਣੀਆਂ ਉੱਚੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਨਾਲ ਰੋਇਆ ਜਾਵੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਦੋਂ ਇਹ ਜ਼ਬਾਨ ਬਾਇਸੇ ਅਜ਼ਾਬ ਬਣ ਜਾਂਦੀ ਏ, ਅਜ਼ਾਬ ਦਾ ਬਾਇਸ ਬਣ ਜਾਂਦੀ ਏ। ਇਸੇ ਜ਼ਬਾਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਅਜ਼ਾਬ ਹੋਇਆ ਕਰਦਾ ਹੈ। ਇਸੇ ਹਦੀਸ ਤੇ ਆਖਰ ਤੇ ਆਉਂਦਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ, ਇਵੇਂ ਜਨਾਬ ਆਪਣੇ ਦੌਰੇ ਹਕੂਮਤ ਅੰਦਰ ਅੱਲਾਹੁ ਆਲਮ ਬਿਸਵਾਬ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਜਦੋਂ ਮਾਤਮ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਵੇਖਦੇ, ਜਦੋਂ ਨੌਆ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਵੇਖਦੇ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਡੰਡੇ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਭਗਾ ਛੋੜਦੇ, ਔਰ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੱਥਰ ਮਾਰਿਆ ਕਰਦੇ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਉਹਨਾਂ ਦੇ ਮੂੰਹ ਦੇ ਅੰਦਰ ਇਵੇਂ ਮੱਟੀ ਪਾ ਛੋੜਿਆ ਕਰਦੇ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਜਦ ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਦਾ ਫਰਮਾਨ ਸੁਣਿਆ ਅੱਖਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਂਸੂ ਆ ਜਾਣਾ, ਇਹ ਤੇ ਦਿਲ ਦੀ ਨਰਮੀ ਦੀ ਅਲਾਮਤ ਹੋਇਆ ਕਰਦੀ ਹੈ ਮੇਰੇ ਵੀਰ, ਪਰ ਜ਼ੁਬਾਨ ਵਿੱਚੋਂ ਕਲਿਮਾਤ ਨਿਕਾਲਣਾ, ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਵਾ ਵੈਲਾ ਕਰਦੇ ਰਹਿਣਾ, ਇਹ ਦਿਲ ਦੀ ਨਰਮੀ ਦੀ ਅਲਾਮਤ ਨਹੀਂ ਹੈ। ਇਹ ਤੇ ਜਨਾਬ ਇਹਨੇ ਵਹਿਣ ਤੇ ਵਾ ਵੈਲੇ ਦੀ ਅਲਾਮਤ ਹੈ ਜੋ ਕਿ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ, ਜਿਹਦੇ ਤੋਂ ਮਈਅਤ ਨੂੰ ਅਜ਼ਾਬ ਹੁੰਦਾ ਹੈ। ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਅੰਦਰ ਬਹੁਤ ਸਾਰਾ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਮਾਮਲਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰੀਏ ਅੱਲਾਹ ਅਸਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦੇ ਉਸਵਾ ਹਸਨਾ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਅਸੀਂ ਸਿਰਫ ਨਾਮ ਨਿਹਾਦ ਦੇ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਫਿਰ ਮੇਰੇ ਵੀਰ ਬਾਤ ਸਮਝ ਆਈ ਨਾ ਕਿ ਜਦੋਂ ਵੀ ਖੁਸ਼ੀ ਆ ਜਾਵੇ ਉਦੋਂ ਰੱਬ ਦਾ ਸ਼ੁਕਰਾਨਾ ਅਦਾ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਆਂਸੂ ਵਹਾਣੇ ਨੇ, ਜਦੋਂ ਕੋ ਗਮੀ ਆ ਜਾਵੇ ਉਦੋਂ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਹੱਥ ਉਠਾ ਲੈਣੇ ਨੇ, ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਰੋ ਰੋ ਕਰਕੇ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਆਪਣੀਆਂ ਇਵੇਂ ਜਨਾਬ ਮੁਸ਼ਕਲਾਂ ਦੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾਈ ਕਰਵਾਉਣੀ ਹੈ, ਆਪਣੀ ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਹਾਜਤਾਂ ਦੀ ਹਾਜਤ ਰਵਾਈ ਕਰਵਾਉਣੀ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਮੇਰੇ ਵੀਰਾ ਦੇਖ ਲੈ ਇੱਕ ਖੁਸ਼ੀ ਦਾ ਮੌਕਾ ਆਇਆ ਹੈ, ਸਹੀ ਮੁਸਲਿਮ ਅੰਦਰ ਇਹ ਬਾਤ ਮੌਜੂਦ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਉਬੈ ਬਿਨ ਕਾਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ, ਸਿਆਬਾ ਦੇ ਆਂਸੂ ਹੋਣ ਔਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨਾ ਬੋਲਿਆ ਜਾਵੇ, ਇੱਥੇ ਫਿਰ ਬਾਤ ਅਧੂਰੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਉਬੈ ਬਿਨ ਕਾਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ, ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ, ਹਜ਼ਰਤ ਉਬੈ ਬਿਨ ਕਾਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ, ਇਵੇਂ ਜਨਾਬ ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਦੇ ਕੋਲ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨੇ, ਹਜ਼ਰਤ ਵਹੀ ਤੋਂ ਫਾਰਿਗ ਹੋਏ, ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਦੇ ਨੇ ਉਬੈ ਮੈਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਹੁਕਮ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੇਰੇ ਉਬੈ ਨੂੰ ਇਹ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਤੁਸੀਂ ਕੁਰਾਨ ਸੁਣਾਓ, ਉਬੈ ਨੂੰ ਤੁਸੀਂ ਕੁਰਾਨ ਸੁਣਾਓ। ਕੈਸੇ ਅਜ਼ਮਤ ਵਾਲੇ ਸਿਹਾਬਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਕਿ ਹਜ਼ਰਤ ਉਬੈ ਨੂੰ ਪਿਆਰੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਰਹੇ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਹਜ਼ਰਤ ਉਬੈ ਖੁਸ਼ੀ ਦੇ ਨਾਲ ਫੁੱਲੇ ਨਾ ਸਮਾਵਣ, ਹਜ਼ਰਤ ਉਬੈ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਇੱਕ ਤੇ ਕੁਰਾਨ ਔਰ ਉਹ ਵੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ੁਬਾਨ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਔਰ ਹੁਕਮੇ ਰਹਿਮਾਨ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸਮਾਨੀ, ਕਿਆ ਅੱਲਾਹ ਨੇ ਮੇਰਾ ਨਾਮ ਲੈ ਕਰਕੇ ਆਖਿਆ ਕਿ ਉਬੈ ਨੂੰ ਤੁਸੀਂ ਕੁਰਾਨ ਸੁਣਾਓ?
اللہ نے میرا نام اپنے عرش تے لیا ہے. اللہ اکبر اللہ اللہ. حضرت عبید رون لگ گئے. حضور فرماندے نے ہاں عبید اللہ نے تیرا نام لے کر کے آکھے کہ میں تینوں قرآن سناوا. اللہ اکبر اللہ اللہ. پتہ چلیا کہ خوشی دا موقع ہوئے تے اللہ دا شکریہ ادا کر دیا ہویا رونے, اور غمی دا موقع ہوئے تے اپنے اللہ کو اس غم دا مداوا کر دیا ہویا رونے. اللہ اکبر اللہ اللہ. سننا ذرا توجہ فرمانا, ایویں یہ تے خوشی دا موقع ہے نا, ایک غم دا موقع آیا اوتھے بھی صحابہ دا کردار اینج دا. سننا توجہ فرمانا, اصحاب رسول اللہ کے انسو باتاں بہت زیادہ, ٹائم تے میں ہن ویکھیا کہ آخر تے پہنچ گیا. بہرحال چلو اج اپنی گل مکا کے انشاءاللہ سال آواں گے. ویسے تے مواد بہت سارا سی, انہوں میں شارٹ کیتا ہے, شارٹ مواد بھی ہن ٹائم ویکھاں تے مواد ویکھاں تے گل بندی پھبدی نہیں ہے. بہرحال چلو اللہ تعالیٰ مدد فرمائے, شرح صدر فرمائے. انشاءاللہ اپنی بات نے جلد از جلد ختم کرنے کی کوشش کر دیں. میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیارے پاک پیغمبر دے آنسواں دا ذکر تسی سن چکے. اج اصحاب رسول اللہ دا حضور دے صحابہ دے آنسواں دا تذکرہ چھڑے آئے. انشاءاللہ سنتے چلے جاؤ, سماعت فرماندے چلے جاؤ. اللہ اکبر اللہ اللہ. حضرت دے صحابی حضرت دے ابو ذر رضی اللہ آخری وقت جنگل دے اندر بیمار پہ ہوئے نے. کول صرف سیدہ ام زر, انہاں دی اہلیہ محترمہ, انہاں دی زوجہ محترمہ تشریف فرمانے. سیدہ ام زر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں کد وچوں آنسو جاری ہو جاندے نے. حضرت ابو ذر فرما دینے میں ذر کیوں رو رہی ہے, کس وجہ کر کے تیری آنکھاں وچ آنسو نے. اللہ اللہ. حضرت ابو ذر نے جدو پوچھے آئے سیدہ ام ذر عرض کر دیا نے, ابو ذر جی اے جنگل آخری آخری تو آڈا وقت ہے, پتہ نہیں ہے کدو اللہ دے حضور پیش ہو جاؤ. اللہ اللہ. اس کر کے رو رہی ہیں اور اس بات دا بھی پچھتاوا ہے کہ میں اکیلی جانا, پتہ نہیں تواڈی تکفین و تدفین کیویں کراں گی, تواڈے کفن تے ایویں دفن دا انتظام کیویں کراں گی. اللہ اللہ. حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ نو فرما دے نے, اے ام ذر رون والی کوئی بات نہیں ہے, چپ ہو جا. ایک واری پیارے رسول اللہ دے کول ایک ساڈی صحابہ دی جماعت موجود ہے. ادو جناب پیارے نبی جی نے فرمایا ہے, اے میرے صحابہ دی جماعت ایک بندہ تواڈے وچوں انج دا ہوئے گا کہ وہ جدو دنیا تو جان لگے گا وہ جنگل دے اندر وفات پائے گا, ادو ادا کو کفن تے دفن کرن والا انتظام کرن والا نہیں ہوئے گا. اللہ اللہ. ایک قافلہ اللہ دے نیک بندیاں دا آئے گا, اس نیک بندے نو کفن وی دے گا, اس نیک بندے نو دفن وی کرے گا. حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ نو فرما دینے, ام ذر رستے تے کھڑو جا, وہ ساری جماعت نو میں ویکھے آئے, وہ جڑی جماعت جنہاں دے بارے اللہ دے نبی نے فرمایا سی کہ تواڈے وچوں ایک بندہ جنگل اندر فوت ہوئے گا, وہ ساری جماعت اس دنیا تو کوچ کر گئی ہے. کوئی جناب اللہ اکبر ہجوم اندر یعنی لوگ آس پاس موجود سن, ادو فوت ہویا. کوئی ادو فوت ہویا جدو جناب کسی بستی اندر موجود سی. اللہ اللہ. میں اکیلا بچ گیا اور جنگل اندر میرا آخری آخری وقت اللہ دے رسول دی زبان دا پاس ہے. پیارے نبی جی دی زبان مبارک تے یقین ہے. کیڑی زبان؟ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى.
او زبان جیڑی وہی بغیر بول دی نہیں ہے اللہ دے حکم دے مطابق بول دیے. اللہ اکبر اللہ اللہ. اے ام زر رستے تے کھڑی ہو جا اللہ دے بندیاں دا قافلہ ضرور آئے گا. اللہ اکبر اللہ اللہ. ہن سیدہ ام زر میں رستے تے کھڑے ہو گئی ہیں پیارے پاک پیغمبر دے صحابی آخری آخری وقت ہے. اللہ اکبر اللہ اللہ. حاجیاں دے واپسی دا ادو دور سی یعنی حجاج کرام حج تو واپس ہو کر کے اپنے گھروں مڑ رہے نے. ایک قافلہ حاجیاں دا سیدہ ام زر میں دور دوراڈی ہو نظر آیا. سیدہ ام زر رضی اللہ تعالیٰ نہ ویکھ دیاں نے فرما دیاں نے ایویں لگدا ہے جویں کو پرندیاں دا جھنڈ آؤں لگا رہا ہے. اللہ اکبر اللہ اللہ. ایویں نظر آ رہا ہے پرندیاں دا جھنڈ لگ رہا ہے. ایویں جناب او جناب ایک قافلہ جے آیا ہے جلدی نال انہاں دیاں سواریاں انہاں نوں لے کر کے آ رہی ہیں. اللہ اکبر اللہ اللہ. ادھرو جناب او قافلہ رکیا ہے سیدہ ام زر رضی اللہ تعالیٰ عنہ نوں ویکھ کے سیدہ ام زر فرما دیا نے او قافلے والے او ایک اللہ دا بندہ اتنا زیادہ بیمار لگدا ہے کہ او دا آخری وقت ان اجل اللہ راجا علا یوخر لو کنتم تعلمون. او دا آخری وقت موت والا پیالہ او دے قریب قریب لگدا ہے. میں اکیلیاں نہ اونوں تے کفن دے سکدیاں نہ اونوں جناب دفن ہی کر سکدیاں. اللہ اللہ میری مدد کرو. سیدہ ام زر رضی اللہ تعالیٰ عنہ نو قافلے والے پوچھتے نے اے بندہ کون ہے. سیدہ ام زر بولیاں اے ابو زر سن محمد دے صحابی نے انہاں دے آخری وقت دا اللہ اکبر انتظار ہے. اللہ اللہ. پیارے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس دنیا تے نہ رہے میرے نبی جی دے صحابہ اس دنیا تے نہ رہے پھر انج کیوں نہ چڑیاں لاواں کہ سونے سونے تے من موہنے سونے سونے تے من موہنے منہ ویکھیاں بھکھ جاوے سونے سونے تے من موہنے منہ ویکھیاں بھکھ جاوے ہن ٹویاں دے وچ ڈھیرا تھلے ہن ٹویاں دے وچ ڈھیرا تھلے شکل نہ چیتے آوے. سیدہ ام زر رضی اللہ تعالیٰ عنہ جدو دستیاں لے کے پیارے ابو زر رضی اللہ تعالیٰ عنہ نے ادو جناب یہ قافلے والے جلدی نہ لگے ودے نے آ کر کے پیارے ابو زر نو سنبھالے. حضرت ابو زر پیارے نبی جی دے فرمان سنان لگ جاندے نے. حضرت ابو زر فرما دے نے او قافلے والے او تواڈے وچوں مینوں او بندہ کفن دےوے وہ بندہ دفناوے کہ جڑا سردار نہیں ہے جڑا کسے قبیلے دا سردار نہ ہوئے جڑا تواڈا جناب بڑا وڈیرا نہ ہوئے کوئی عام بندہ مینوں جناب کفن وی دےوے تے دفن وی کرے. اللہ اکبر. ایک انصاریاں دے وچوں بندہ اگے ودیا ایک نوجوان انصار او کہندا جناب پیارے ابو سر جی میری امی نے اپنے ہتھاں دے نال دو چادراں نو بنے ہیں انہاں ہتھوں انہاں چادراں دے نال تانوں کفن دیاں گے. اے پیارے ابو سر جی میں تانوں دفن کراں گا. حضرت ابو سر رضی اللہ تعالیٰ نو فرما دے نے ہاں ہاں نوجوان تو مینوں کفن وی دینا تے مینو دفنا وی دینا ہے. اے سارے لوگ سیدہ ام زر صحابی رسول نے انہاں سمیت سارے لوگ نال تے گلاں کر رہے نے نال رو رہے نے. ہن آخری وقت آیا ہے نا پیارے ابو زر اس دنیا تو کوچ کر جاندے نے. اے سارے صحابہ دے نال سارے صحابہ دے نال پیار محبت کرن والے سیدہ ام زر سمیت رو
ਰੋਂਦਿਆਂ ਪਿਆਰੇ ਅਬੂ ਸਰ ਨੂੰ ਕਫਨ ਵੀ ਦਿੰਦੇ ਨੇ, ਨਾਲ ਦਫਨ ਕਰ ਛੋੜਦੇ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਫਿਰ ਮੇਰੇ ਵੀਰ ਬਾਤ ਸਮਝ ਆਈ ਨਾ, ਅਸਹਾਬੇ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਕੇ ਆਸੂ ਜਿਹੜੇ ਅਸਹਾਬ ਇਹੋ ਬਾਰ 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 ਜ਼ਲਾਇਆ ਕਰਦੇ ਸਨ, ਰੱਬਨਾ ਰੱਬਨਾ ਮੰਨਾ ਫਕਤੁਬਨਾ ਮਅ ਸ਼ਾਹਿਦੀਨ। ਆਖਰੀ ਦੋ ਬਾਤਾਂ ਸਮਾਤ ਫਰਮਾਓ, ਆਪਣੀ ਬਾਤ ਨੇ ਇਖਤਿਤਾਮ ਤੇ ਲਿਆਂਦੇ ਚਲੇ ਜਾਈਏ। ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਪਿਆਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ, ਇਵੇਂ ਜਨਾਬ ਬਿਸਤਰੇ ਮਰਗ ਦੇ ਲੇਟੇ ਹੋਏ ਨੇ, ਇੱਕ ਮਰਤਬਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਫਾਕਾ ਹੋਇਆ, ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਇਵੇਂ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਨੇ, ਸਹਾਬਾ ਨੂੰ ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ। ਉਸ ਖੁਤਬੇ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਫਰਮਾਦੇ ਨੇ, ਇਹ ਮੇਰੇ ਸਹਾਬੀਓ, ਇੱਕ ਬੰਦਾ ਇੰਜਦਾ ਏ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਦੁਨੀਆ ਅੰਦਰ ਔਰ ਆਖਰਤ ਅੰਦਰ ਇਖਤਿਆਰ ਦੇ ਛੋੜਿਆ ਏ, ਯਾਨੀ ਉਹ ਬੰਦਾ ਦੁਨੀਆ ਨੂੰ ਪਸੰਦ ਕਰਨਾ ਚਾਹੇ ਤੇ ਦੁਨੀਆ ਪਸੰਦ ਕਰ ਸਕਦਾ ਏ, ਆਖਰਤ ਨੂੰ ਪਸੰਦ ਕਰਨਾ ਚਾਹੇ ਤੇ ਆਖਰਤ ਨੂੰ ਪਸੰਦ ਕਰ ਸਕਦਾ ਏ। ਅੱਲਾਹ ਨੇ ਉਸ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਆਖਰਤ ਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਬਿਹਤਰ ਬਣਾਇਆ ਏ, ਔਰ ਉਸ ਬੰਦੇ ਨੇ ਆਖਰਤ ਨੂੰ ਪਸੰਦ ਫਰਮਾ ਲਿਆ ਏ। ਬਾਕੀ ਸਾਰੇ ਸਿਆਬਤ ਬਾਤ ਸੁਣ ਕਰਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਦੀ ਬਾਤ ਅੰਦਰ ਹਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹਾਂ ਮਿਲਾਉਂਦੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਮਗਰ ਪਿਆਰੇ ਅਬੂ ਬਕਰ ਰੋਣ ਲੱਗ ਗਏ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਂਸੂ ਜਾਰੀ ਹੋ ਗਏ। ਰਾਵੀ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਨਹੀਂ ਸੋਚਿਆ, ਪਤਾ ਨਹੀਂ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਕੀ ਮਾਮਲਾ ਬਣ ਗਿਆ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਤੇ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਅਬੂ ਬਕਰ ਕਿਉਂ ਰੋਣ ਲੱਗ ਗਏ ਨੇ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਸਵਾਦ ਦਾ ਪਤਾ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਹਜ਼ਰਤ ਦੇ ਸਿਹਾਬਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਸਵਾਲ ਕੀਤਾ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਪਿਆਰੇ ਸਾਥੀਓ, ਉਹ ਬੰਦਾ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਜਨਾਬੇ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਦੁਨੀਆ ਔਰ ਆਖਰਤ ਨੂੰ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਨੂੰ ਚੁਣਨ ਦਾ ਇਖਤਿਆਰ ਦਿੱਤਾ ਹੈ, ਉਹ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਹੀ ਨੇ, ਹੋਰ ਭਲਾ ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਹੋ ਸਕਦਾ ਹੈ। ਔਰ ਪਿਆਰੇ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਨੇ ਆਖਰਤ ਨੂੰ ਪਸੰਦ ਫਰਮਾ ਲਿਆ। ਹੁਣ ਸਮਝ ਲਓ ਕਿ ਚੰਦ ਰੋਜ਼ ਚੰਦ ਦਿਨ ਉਹ ਸਾਡੇ ਕੋਲ ਮੌਜੂਦ ਨੇ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਪਿਆਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ ਕੂਚ ਫਰਮਾ ਜਾਣਗੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ ਕੂਚ ਕਰ ਗਏ ਨੇ, ਸੈਯਦਾ ਉਮੇ ਅਮਨ ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਦੇ ਇਸ ਦੁਨੀਆ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ, ਕੂਚ ਫਰਮਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਸੈਯਦਨਾ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁਮਾ ਪਿਆਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੀ ਸੁਨਤ ਨੂੰ ਦੁਹਰਾਉਂਦੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ, حضرت ابو بکر عمر میں جناب سید ام ایمن رضی اللہ تعالی عنہ دے گھر گئے۔ اللہ اکبر اللہ اللہ۔ پیارے پاک پیغمبر دے اللہ دوواں صحابیاں نو ویکھ کر کے سید ام ایمن رون لگ گئیاں۔ اللہ اللہ، حضرت ابو بکر عمر سمجھ جاندے نے کہ سید ام ایمن نو سونے نبی جی دی یاد آئی ہے۔ پیارے ابو بکر عمر فرما دے نے، ام ایمن جی کیوں روندیاں، ਅੱਲਾਹ ਨੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਵਾਸਤੇ ਆਖਰਤ ਨੂੰ ਬਿਹਤਰ ਬਣਾਇਆ ਸੀ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਚਲੇ ਗਏ ਨੇ ਨਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਸੈਯਦਾ ਮੈਂ ਰੋਂਦਿਆਂ ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ، ਏ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਜੀ، ਇਸ ਬਾਤ ਦਾ ਦੁੱਖ ਨਹੀਂ ਹੈ، ਇਹ ਬਾਤ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੈ، ਮਗਰ ਦੁੱਖ ਇਸ ਗੱਲ ਦਾ ਹੈ، ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ ਨੇ، ਹੁਣ ਵਹੀ ਵਾਲਾ ਵੀ ਸਿਲਸਿਲਾ ਬੰਦ ਹੋ ਗਿਆ ਹੈ، ਹੁਣ ਵਹੀ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀ ਹੈ۔ ਪਿਆਰੀ ਉਮੇ ਅਮਨ ਦੀ ਇਹ ਬਾਤ ਸੁਣ ਕਰਕੇ ਸੈਯਦਨਾ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁਮਾ ਉਹ ਵੀ ਦੋਵੇਂ ਰੋਣ ਲੱਗ ਗਏ ਨੇ۔ ਅੱਲਾ ਅੱਲਾ، ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਦੇ ਸਿਹਾਬਾ ਦੇ ਆਂਸੂਆਂ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਸੁਣਨ ਵਾਲੇ ਹੋ، ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੇ ਸਿਹਾਬਾ ਅਕਸਰ ਰੋਇਆ ਕਰਦੇ، ਆਪਣੇ ਅੱਲਾ ਨੂੰ ਮਨਾਇਆ ਕਰਦੇ ਤੇ ਅਰਜ਼ਾਂ ਕੀ ਲਾਇਆ ਕਰਦੇ۔ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ
نقشہ بیان فرما رہے ہیں کہ پیارے پاک پیغمبر دے صحابہ اکثر ایویں جناب کدی اٹھدے ہیں بیٹھدے ہیں کدی لیٹے ہیں ہوئے ہیں اپنے اللہ نو یاد کردے ہیں ہوئے ہیں جا کیا کر دے ربنا ما خلقت ہارا باطلا سبحانک سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيت وما للظالمين من أنصار ربنا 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 إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا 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 فاغفر لنا ذنوبنا فاغفر لنا ذنوبنا او فیصلہ آبادی او کاش ترجمہ جان دے ہوندے او کاڑوی دی زبان وچوں اللہ دا قرآن سن دے تے اکھاں دے وچوں انجو جاری ہو جاندے اے میرے نبی جی دے صحابہ عرضاں لاندے ربنا فاغفر لنا ذنوبنا اے ساڈے رب جی ساڈے گناہ تے معافیاں دے قلم پھیر دے ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار میرے نبی جی دے صحابہ اکھاں دے وچوں آنسو باندھے روندیاں عرضاں لایا کر دے او میرے ویر اج دا جمعہ تل مبارک سن کر کے اے باتاں نوٹ کر لے اے قرآن دیاں دعاواں یاد کر کے چلے جائے شاید کدی پڑھے تے میرے وی گناہ معاف ہو جان کیوں جو دسن والا میں آ میرے نبی جی دے صحابہ دے درجات بلند ہو جان کیوں جو پڑھن والے میرے نبی جی دے صحابہ نے صحابہ کے آنسو اللہ اکبر اللہ اللہ اس طرح اپنے اللہ دے حضور عرضاں لایا کر کہ کراں دعائیں یا رب سائیں اپنے اللہ کو دعاواں کیتیاں کرو اور اپنے اللہ دے حضور عاجزی دے نال انکساری دے نال بڑے منہ نو ڈھلیاں کر کے اکھاں نو گلیاں کر کے بلیاں ڈھلیاں کر کے اپنے اللہ دے حضور دعاواں کیتیاں کرو اپنے اللہ نو رو رو کر کے منایا کریے اللہ سونا سانو اپنے اللہ اپنے در تے آ کر کے آنسو بہا کر کے اپنے آپ نو مناون دی اللہ سونا توفیق عطا فرمائے سننا ذرا کرا دعائیں یا رب سائیں کرا دعائیں یا رب سائیں میں نت شام صبائیں تیرے باج نے کوئی میرا یا رب سائیں تیرے باج نے کوئی میرا تو نہ دور ہٹائیں بخش محبت اپنی سانو حب نبی سرور دی پاد خیر نہیں گھٹ جاندی دولت تیرے دردی او دو تائیں دل دے اندر چین نہ آوے مینوں او
ਉਦੋਂ ਤਾਈਂ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਚੈਨ ਨਾ ਆਵੇ ਮੈਨੂੰ, ਜਦ ਤਾਈਂ ਇਹ ਫਰਮਾਨ ਨਾ ਹੋਇਆ ਮੌਲਾ ਜਾ ਮੈਂ ਬਖਸ਼ਿਆ ਤੈਨੂੰ। ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਪੜ੍ਹ ਲਾ ਤਕਲਾ ਤੂੰ, ਸ਼ੇਖੁਲ ਕੁਰਾਨ ਖਤੀਬ ਪਾਕਿਸਤਾਨ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਸ਼ੇਖੁਪੁਰੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ ਉਹ ਝੜੀਆਂ ਲਾ ਗਏ ਨੇ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਪੜ੍ਹ ਲਾ ਤਕਲਾ ਤੂੰ, ਨਾ ਉਮੀਦ ਨਾ ਹੋਵੀਂ ਪਕੜ ਪਿਆਲਾ ਮੰਗਣ ਵਾਲਾ, ਪਕੜ ਪਿਆਲਾ ਮੰਗਣ ਵਾਲਾ ਜਾ ਦਰਬਾਰ ਖੜੋਈ। ਆਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।